آفرین مرحبا۔ برچھی لڳی تے ہکل ماریس، بابا میں لہندا پیاں۔ شبیر آہدے اٻاہلا نہ تھی، میں آندا پیاں۔ حسین میدان اچ آئے، ݙٹھے ہک فقیر ہے، سر اچ کاسا مار کے آہدے، ہائے جوان۔ سید آہدے، فقیرا تیݙے کوئی جوان لہہ ڳئے؟ ہتھ ٻنھ کے آہدے، میݙا ناں جیندا سوہݨا ٻہوں ہا۔ نشانیاں ملا، پہلی نشانی صمد گھوڑے دا سوار۔ شبیر آہدے ہتھ نال سوار کیتے۔ ݙوجھی گلابی پڳ، شبیر آہدے میں تاں سفید ٻدھائی ہئی، اللہ ڄاݨے نانے دی امت رنگین کر چھوڑے۔ نسلاں آباد ہونی۔ تریجھی کوئی صغریٰ بھیݨ، توݨے جنگ دا زور ہوندا، کہیں کہیں ویلے سامݨے آلے ٹٻے تے چڑھ ویندا ہا۔ مدینے دو ٻانہیں ودھا کے آہدا، صغریٰ تنگ لہا، میکوں برچھی لڳ ڳئی ہے۔ ترائے نشانیاں ݙس کھڑے، شبیر دے ہتھ جگر تے، فقیر دے سر تے۔ سید آہدے کوئی ٻئی نشانی؟ ہتھ ٻنھ کے آہدے، ول ول جو نشانیاں پچھدا ہیں، تیݙا کے لڳدا ہے؟ سید آہدے، میݙو ݙیکھ، میݙا پتر ہے۔ آفرین، مرحبا، مرحبا۔ آہدے، پتر جو آوی پیارا کوئی نہیں۔ سید آہدے، نہ روا، میݙی نبھدی نہیں۔ غریب آہدے، میکوں اتنی پیارا، ہر رات نو نو واری اٹھی کے اوندا منہ چمدا ہے۔ غریب آہدے، فقیرا، نہ میں سمدا ہے، نہ اوندی ماں کوں نندر آندی۔ آفرین، مرحبا، مرحبا، مرحبا۔ جلیا، میکوں ٻچڑا سݙیندا ہے۔ اڳوں شبیر ہے، پچھوں فقیر، 11ویں ختم تے اڳوں اللہ ہے، آہدے کیا لڳدا ای؟ سید آہدے، جلدی آ، میݙی دید مک ڳئی ہے، جݙاں مل ڳیا سارے راز کھل ویسن۔ وطن آلے، منبر دی عظمت دی قسم ہے، آل اکبر دی لاش چند قدم دور ہئی۔ حق بݨدا شبیر ٻچڑے دو ونڄیا، حسین اکبر دو کنڈ کیتی۔ فقیر قدماں تے ڈھہݨے، آہدے، اوݙوں آہدے میݙا ہے، اوݙوں آہدے پیارا ہے۔ پتر تڑپدا پئی، ویندا کیوں نئیں؟ غریب آہدے، فقیرا، جے تئیں خیمے ہا تاں میݙا ہا۔ غریب آہدے، جیں ویلے دا میدان آئے، ہݨ ہوندا ہے۔ آہدے، پچھدا کھڑا۔